Je produis toujours unité 4, semaine 4, les métiers et les professions, la page 124, mes apprentissages en français, troisième année de l'enseignement primaire. Je produis, coche ce qui convient pour chaque phrase et écris-la. Et donc, on a dit que ce qui peut marcher avec toute la phrase, avec la phrase, ونكتبوها نقرا ونشرح معاكم لا ليبرير فون لا ليبرير فون المكتبه فون تبيع دي بيجو دي بيجو يعني المجوهرات او بيان دي ليفر كتب دي ليفر alors la libraire vend اش كتبيع لينا كتبيع لينا لي بيجو نقولوا لي بيجو نو ils vont les livres. Alors on écrit la phrase la toujours بدا واحد la majuscule la libraire vend des livres كتبيع الكتب ماشي لي بيجو. Le tailleur coud des vêtements coud des vêtements أو بيان دي كارطابل واش كيخيط الملابس ولا لي كارطابل ولا المحافظ لو طيور والخياط واش كيخيط لينا لي فيتمون ولا لي كارطابل اذا سهل كيخيط لينا لي فيتمون لي فيتمون الوغ لي طيور دي فيتمون الملابس تياب L'albissa. Le docteur examine la voiture ou bien le malade. Le docteur يعالج السيارة أو لا كيعالج المريض. Le malade كيعالج لينا المريض. Le docteur examine le malade. لو مالاد. الى هنا نكون قد وصلنا الى نهاية فيديو اليوم. اضرب لكم موعدا في فيديو قادم. استودعكم الله الذي لا تضيع ودائعه. مع السلامة.